السلام علیکم گلیں گوشداروکاں، من شمارا یک رندے پدا چرے توار چینل توکا وش اتک کناں۔ امید کناں شما دائیں جوڑ وش برابریں۔ ما مرچی شمارا نوکیں چیزے پیش داریں کہ ما مرچی روگایاں چرے تیابا کہ چرے تیاب چونیں و آئی گورم چے وڑاں و آئی موسم بیگے ندارہ چونیں چے وڑیں۔ اشیں ما روگایاں اے ریکانی سرا، اشیں ما روگایاں رواناں آستے آستے دیم پہ چرے تیابا۔ و اے دیما زرکہیراں ظاہراں، زرکہوراں ظاہراں و ما اشانی کرا رواناں۔ اشیں اے زرکہیرے ما شمارا پیش دارگایاں و ما آستے آستے دیم پہ چرے تیابے دیمگا روگایاں۔ اے ریکاں چرے تیابے درکپگایاں ریکانی سرا و ہمودا رواں سلامتی شمارا چرے تیابا پیش داراں۔ اودا ما رئیں چاریں چرے تیابے ندارہ چونیں و چون وڑیں، ما شمارا اودا درستیں چیزاں پیش داریں۔ ما مرچی خاص کر وتی ہمے ویڈیوا شمے واسطہ ہمے وڑا بنائینگایاں کہ شما بچاریں چرے تیاب چونیں و آئی چونیں ندارگے و چونیں دچک و کہوراں و ریکاں و چونیں جاگے۔ ما روگایاں نوں چرے تیابے دیمگا، اے ریکانی سرا اشیں ما رواناں و شمے واسطہ ویڈیو اشیں ما بنائینگایاں۔ اشیں ما رواناں و دیم پہ چرے تیابا۔ اے بلائیں زرکورے کہ اشی پشتیں، اشیں ما شمارا پیش دارگایاں۔ اے بلائیں ریکے، اے ریکا ما شمارا چوشیا پیش دارگایاں۔ چرے تیابے بلائیں ریکاں، اے ریکانی ندارہ چون وشیں۔ ادا ہور بی، ادا جمر بی، سک وش بی اے ریکانی ندارہ۔ اشیں ما روگایاں شمارا پیش داراں کہ چرے تیابے ریک و چرے تیاب چونیں و اے گرماگیں موسما چون وشیں و بیگاہ آئی روچ بڈگے ندارہ چونیں۔ اے چرے تیابے مزن مزنیں ریکاں کہ اے تیاب دپا درکایاں و پہ وقتے مدتے بعد اے ادا اے وڑا مچ بوتگاں و اے رمبل بلائیں ریکے ٹیلایاں کہ ادا آ تل تیابیں و اے تل زرکہیر دیما کشتگیں و زرکہیراں چہ آ تل چرے میتگیں۔ ادا اشیں ما روگائیں، شمارا پیش دارانیں کہ مردمانی پداں ادا چہ مردم تیابا رواں کایاں و ریک سرا راہ کتگیں۔ اشیں ما روگاؤں دیم پہ چرے تیابا۔ اے چرے تیابے روچیں کہ شمے دیما ظاہریں روچ برکت بوگیں، بیگاہ مغربیں و اے بلا بلائیں ریکاں اے چرے تیابے۔ ایشیں ادا ما روانیں و شمارا مرچی پیش داریں کہ چرے تیاب چے وڑیں و چے پیمیں۔ ہاں، چرے تیابیں ظاہریں بلا بلائیں گورمانی مدتیں کہ پرچا گرماگیں۔ آ چرے تیاباں ما شمارا پیش دارگائیں۔ و ما اشیں ریکائیں، ریکانی سرا روانیں، بچاریں اے ریکاں، بلا بلائیں ریکاں۔ ادا بچارا چرے تیابیں ظاہریں گورماں، کسان کسانیں گورم ردگایاں و اے ریکیں شیم اے کاگدے کپتا شمارا پیش دارگائیں۔ اے کاگدے شما گتا اے ریکاں چو گواتا کشتا و شاں چو وش وشا ایر کتا۔ ادا بچار چو تو شتا نا مردمی و چیزی پدے حسابا ایراں۔ اے ریکاں شما شمارا پیش دارگائیں۔ اشیں ریکاں دے ارجیا بچار چون وش ایراں، چو تگردا ایراں ماشاءاللہ۔ اشیں ما روگائیں تیابے دیما کہ آ روچیں بڈگیں و چونیں وشیں نظارے اے ریکانی و روچے و چرے تیابے گوں و گوں بوٹو یداراں و زمستانیں کہ بوٹو یدار شمارا ما شری وڑیا پیش بداشتیں، پرچا گرماگیں قوما بند کتا و ادا وڑیں جیٹی نیستیں و بے جیٹی و جایا روچیں، روچ چو بیگاہ بڈگیں۔ ہاں، کاپرے ظاہریں کہ کاپر سرا ناودا وتی ماوراں ایر کناں۔ شما روانیں و اے بلا بلائیں بالیبوراں کہ ما شمارا پیش دارگائنیں، اے بلا بلائیں بالیبوراں و شما آستے آستے روگائیں چرے تیابے دیمگا۔ ایشیں ما روانیں دیم پہ اے ریکاں بچاریں چو تگردا ایراں۔ ایشیں ما روگائیں یک ناودائیے اے وقتی ڈلاں، ایشاں گوشن ڈل سنگ، تیاب ایشاں لیپگداں سوریں سنگاں۔ روگائیں ناودائیے کاپر بوتا کہ آ کاپر پادگ پرشتگوں، کاپر کپتا۔ اے کاپر سرا ناودا وتی ماہور و پٹار و نہتاری و ساماناں بوچاں ادا ایر کنئے۔ اے کاپر صحیح سلامتیں۔ اے کاپر سرا بچاریں کہ آئی ناودائے ماہور ایراں و ناودائے وتی ماہوراں ادا یک ادا دریائے بند کناں، ماہوراں کاپراں چکا ڈباں۔ اے کاپریں چو بنائینتگیں کاپرے پادگاں و ما نوں شمارا پیش داراں یک بوٹے درختے و پیسرا ادا یکدار بوتا و نوں اے پوریں علاقہ ءِ مردماں وتی یکدار بدل کتگاں و بوٹ ترش سلائینگایاں۔ ادا بچاریں اے چرے تیابیں، آ چرے تیابے گورماں کہ اے کپگایاں و انوں ادا موسم گرماگیں و دریایا شما بچاریں اے بوٹگاں کہ دریائے دفا پاد اتگاں۔ ادا بچاریں آ چرے تیابیں و اے ریک و ٹیلایاں ادا کہ تیاب دپا ایراں سنگاں کپتگاں۔ ادا ما شمارا پیش دارگایاں گلیں چاروکاں۔ اے بچاریں کہ چرے تیاب چونیں و چے وڑیں۔ اے چرے تیابے نداریں کہ من شمارا پیش دارگائنے و شما بلکیں چدو ساری چرے تیاب نیتا کہ چر چنیں جاگہے و آئی تیاب و آئی دریاوردی و آئی بوٹ و مردم چے وڑا دریایا رواں و کایاں۔ ادا بندن نیستیں و جیٹی یعنی کہ دکہ اے بوٹے ما شمارا پیش دارگائنے کہ ترشتے اے کون بوتا و ناکارہ بوتا، اشی ناودایا وتی ادا ایر کتا ماہور سامان ماننتے۔ اے ناودائے ماہوراں کناڑے، آ ناودائے ماہوراں کہ کونیں بوٹے توکا ایراں و ماناں۔ ادا بچاریں ما شمارا بوٹا پیش دارگایاں۔ اے بوٹے توکیں و اے ناودائے ماہوراں بوٹے توکا ماناں۔ ادا بچاریں اے بوٹیں ترشتیں کہ من شمارا پیش دارگانے، اے کون بوتا و ناودا استعمال قابل نہ بوتا۔ اے یک لٹے و ادا پشتا ناودا وتی انجنا بندی اے بوچاں کہ اشانا ماہوراں بنداں و آ دگہ کاپرے شمارا پیش دارگایاں و آ یک بالی بورے بوٹگے و ادا بچاریں کہ اے ناودائے بوٹے توکیں کہ ادا وتی ماہیاں سپوداں کناڑاں کونیں کپتگاں، اے سنگان گوشاں کناڑ، اشاں ماہوراں بنداں۔ ادا بچاریں کہ اے ناودائے بوٹے توکیں، اے ناودائے بوٹ، کونیں بوٹے کہ پشتا و ناکارہ ایں، اشاں وتی ماہورانی درپ کتا، اے ناودائے ماہوراں کونیں کپتگاں و اے ناودائے بوٹے سہیڈیں۔ ادا بچاریں اے ناودائے بوٹے توکیں کہ آ وقتاں شر بوتا، ناودایا اشی سرا دریا کتا و مچھی کشتا۔ ادا آئیا انجن وتی یاما یعنی کہ بستا و دیم پہ دریایا شکارا شتا۔ ادا بچاریں اے بوٹ نوں کونیں و ناکارہ ایں، استعمال قابل نہ بوتا۔ نوں ما روگا ایں یک بوٹگی دیما کہ ادا ہور بوتگا چیزے روچا ساری۔ اے ہورا چہ بوٹگاں بچاریں چون سبزاں، چون ڈولداراں۔ اللہ تعالی قدرتا بچاریں کہ ہورے گوارینی و اے بوٹگاں دچکاں سبز کن کہ آ آئی یادا کناں۔ اے بوٹگا بچاریں۔ اے بوٹگے آ چرے تیابے دپیں۔ اے بوٹگا شمارا پیش دارگایاں۔ اے دگہ بوٹگے، یعنی کہ جڑی بوٹی یے۔ ادا بچاریں اے ریکے پدا ٹیلایاں کہ ادا اے ریکے ٹیلایاں آستے آستے ما روانیں دیم پہ تیابے دپا۔ اے تیابے ریکاں کہ ماہورے کونیں کپتگا و اے سنگاں ایشی روانیں ما شمارا چرے تیابے نداریا پیش دارانیں۔ اے چرے تیابے دپیں۔ ادا آپ پیلو آلاڑا روت کہ اے کونیں سنگاں اشان گوشاں ڈل کپتگاں تیابے دپا۔ اے سنگاں بچاریں واجہاں، اے سنگاں کہ آپ اشاں لیپگ داں و کاری ڈنا۔ اے گراں کپتگاں و اے پٹاری ٹکراں۔ اے تیابے دپیں۔ ادا بیگاہا مردم واکاں ہوں رواں، سیل و چکر ہوں دیاں کہ بیگاہا دریا ریچ بی، ادا مردمانی روا بی۔ اے تیابے دپیں۔ اے گورماں بچاریں واجہاں، اے گورماں کہ رواں پشتا و کایاں دیما۔ اے موسما ادا دریا کنگ نبی، چہ کہ اے بندنی نیں۔ ایشی ما روانیں تیابے دپا، اے کوہنیں کوہنیں سنگاں، کاگدی ٹکراں و ڈالاں کپتگاں۔ ما شمارا پیش دارانیں اے پوریں تیابے دیارجی ایں، یعنی کہ تیابے دپے اے چک و مردم ادا کایاں لیب کناں، اے ٹٹکے کپتا و دیما ما روانیں کاگدی ٹکراں دریا کہ بیل بی، پدا ادا کاگد ماگد ساماناں کاری دور داں۔ اے پٹاری ٹکرے، ایشی ما روانیں، ادا گونڈو اتگیں، ادا لیب کتگیں گونڈوانی پداں و انو ادا مارا چشیں گونڈو دست کپگا نیں۔ نوں ما پدا روگا ایں، مئے دیما یک کوہنیں بوٹے یعنی کہ ترشتے کپتا، بریں آئی حالتا چاریں کہ آئی حالت چے وڑیں۔ ایشی ما روگا ایں، اے ترشتے دیما چاریں، اے ترشت چے وڑیں و ناکارہ ایں یا کارآمدیں۔ ایشی ما روگا ایں بوٹے دیما، ما شمارا پیش دارگا آں۔ ایشی ما تیاب دپا روانیں، روگا ایں دیم پہ ترشت ءَ، یعنی کہ کائک ءِ دیما۔ اے کائکیں، ما کائک ءِ کرا اتیں، سر بوتیں۔ اے کائک ءِ ننگر ءِ جاگہیں، اودا ننگر آپ ءِ توکا دور دیاں، اے کائک ءِ گوریں۔ ما گور ءِ سرا اشی شمارا پیش داریں، کائک اے وڑیں گورا۔ اے کائک ءَ بچاریں واجہاں، اے کائک ءِ گوریں۔ اے سیدھا سیدھا کائک ءِ گوریں، اے شمار گورا ما پیش دارگایاں، یعنی کہ انجن پشتا بندوک بی و گورا چہ دیما، یعنی کہ اشی ءِ سنٹیں، ہمے سنٹا چہ آپا دور دان کن رو۔ اے کائک ءِ توکیں کہ کائک کوہنیں کائکے و آپا آرتا لیپگ داتا پرشتگیں، اے آکا پریں۔ اے کائکا بچاریں، اے کائکا بچاریں کہ کائک آپا پریں، یعنی کہ ٹکر ٹکریں، استعمال ءِ قابل نئیں۔ اے وتی وقتاں اشی ءَ انجن بستگیں و شتگاں دیم پہ دریایا۔ و نوں ما شمارا پیش دارگایاں، اے تیاب دپیں، اے چرے تیابیں۔ آ مردمانی پداں، آ مردمے روگیں واکا شما گندیں۔ ادا مردم شتگاں، اتگاں مردمانی پداں۔ اے یک سنگے، آئی ءَ گوشن ڈل، تیاب گرماگ بی، آئی ءَ لیپگ داں۔ ادا بچاریں تیابے دپا ما شمارا پیش دارگایاں۔ گلیں گوشداروکاں، منی چینل ءَ لائک، شیئر و کمنٹ بکنیں و نوکیں ویڈیو چارگ ءِ واسطہ منی چینل ءَ گھنٹی بٹن ءَ بجنیں و نوکیں نوکیں ولوگ و وش وشیں ویڈیو من شمئے واسطہ بنائیناں و چینل ءِ توکا شیئر کناں۔ منی چینل ءَ چارگ ءَ دل ءَ، ویڈیو ءَ دل ءَ مبریں، گھنٹی جنگ ءَ، الما گھنٹی ءَ بجن نوکیں ویڈیو چارگ ءِ واسطہ۔ اے چرے تیابیں کہ ما شمارا پیش دارگا ایں، شما چہ دو ساری بلکیں چرے تیاب نیتا کہ چنیں جاگہے و گرماگ ءَ چون بی و زمستان ءَ چونیں۔ انو گرماگیں ادا کائک بنداں و پرچا کہ مزن مزنیں گورم بی، مزن مزنیں لیر بی، ادا مردم چلت کت نہ کناں، پرچا کہ آ گورمان چہ روگ نامشکلیں۔ ادا بچاریں واجہاں کہ ما شمارا چرے تیابے دپا پیش دارگایاں و آ اے یک بوچی ٹکرے کپتا و اے یک سنگے پدا کپتا۔ اے تیابے دپیں چرے کہ ما شمارا اے مردمانی پداں ادا بچاریں۔ اے پدا چرے تیابے دپیں یک رندے شما۔